من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. مانا بۇ ئاللا تائالانىڭكى «واذكر في الكتاب مريم» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. زىكىر قىلغىن سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنى دەپ بەرگىن سېنىڭكى ئۈممىتىڭغا كىتابتا، يەنى قۇرئانى كەرىمدىكى مەريەمنىڭكى گېپىنى سېنىڭ ئۈممەتلىرىڭگىچۇ دەپ بەر. نېمىنى دەپ بەر دېسە، ئۇ بىر ۋاقىتتىكى مانا يىراق بولدى. مانا بىتەرەپ بولدى بۇ، يەنى ئېتىلدى، يەنى نەبەزە دېگەن ئاتتى دېگەن گەپ. ئىنتەبەزە دېگەن گەپنىڭ ئۆزى ئىنپەلە، نەبەزە، ئىپتەلە بابىدىن بولغاندىن كېيىن، يەنى ئېتىلدى، يەنى يىراق بولدى. ئۆزىنىڭكى ئەھلىدىن شەرق تەرەپكە، شەرق تەرەپكىكى، يەنى بەيتۇل مۇقەددەس ياكى ئۆزى ياشاۋاتقان شۇ ئۆينىڭكى شەرق تەرىپىدە ئايرىم بىر يەردە تۇرغان مۇشۇنداق بىر ئەھۋاللار بارتى. مۇشۇ ئەھۋالنىڭ ئۆزىنى سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، مانا سېنىڭكى ئۈممىتىڭگە نېمە قىلىپ بەرگىن بۇنى دەپ بەرگىن. بۇنىڭدا نېمە بار؟ چوڭ ئىبرەتلىك بىر دەرسچۇ بار دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز مۇشۇ بابقىچە كەلدۇق. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئەمدى بىز ئەمدى كىتاب، ئەھادىس ئەنبىيا، يەنى پەيغەمبەرلەر توغرۇلۇق بولغان ۋەقەلەر، مۇشۇنىڭكى ئۈستىدىكى كىتاب دېگەنگە كېتىپ قالغاندىن كېيىن، مانا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە بىر قانچە پەيغەمبەرنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر توختىلىپ ئەمدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ كەلدۇق. مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن مۇشۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئۇ؟ ئاپىسى. نېمە دەيمىز ئۇنى؟ ئاپىسى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى قارايمىز. ئەمدى بۇ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى بۇ سىريانى، يەنى سۈرىيەدىكى يەرلىك بىر مىللىتى بار. يەنى مۇسۇلمان بولمىغاندىكى ئالدىدىكى، بۇنىڭكى تىلى بويىچە بۇنى خادىم دەپ ئاتايدىكەن. يەنى خىزمەتچى دەپ، ئاشۇنداق دەپ ئاتاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسى بولغان مەريەمنىڭكى ئۆزىنى، ئاپىسىنى مەريەم دەپ نېمە قىلغان، بۇنى ئاتالغان دەپ نېمە قىلىمىز، قارايمىز. ئەمدى بۇنىڭكى غەيرىمۇنسىرىپ بۇ مەريەم دېگەن ئىسىمنىڭ ئۆزى، چۈنكى بۇ بىر ئەلەمىيەت ھەم تەنىس مەنەۋىچۇ بار دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى مەريەمنىڭكى ئەرەبچە تىلغا قارىغان ۋاقتىدا مەريەمە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە بۇ ئەر كىشىلەر بەك زىيارەت قىلغان، يەنى نېمىلەر ئۇ؟ بىر ئەر كىشىلەر زىيارەت قىلغان جىق نېمە؟ ئايال. ئاياللارغا قارىغان ۋاقىتتا ئەر كىشىلەر جىق زىيارەت قىلىدىغان نېمە ئۇ؟ مانا بۇ ئايال دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئىسىم بىلەن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا مەريەم دەپ نېمە قىلغان، ئۇنى ئاتىغان. ئەمدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم ئىمراننىڭكى نېمىسى ئۇ؟ قىزى. مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسىنىڭ ئىسمى ھەننە. نېمە شۇنداق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسى بولۇپ، مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەھۇدىيلارنىڭكى دېگىنىدەك، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئەر بىلەن، يات بىر ئەر بىلەن بىر يەردە بولۇپ، ئۇنداق بىر ھامىلىدار بولۇپ، ئىسانىڭكى ئۇنداق تۇغۇلغانلىقىچۇ ئەمەس. مانا بۇلار يەھۇدىيلارنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭدەك مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇلار بۆھتانچۇ قىلىدۇ. نېمە قىلىدۇ بۇنىڭغا؟ بۆھتان قىلىدۇ. مانا ھازىرغىچىلىك مانا مۇشۇ بۆھتان بار. مانا خىرىستىيانلار بىلەن يەھۇدىينىڭكى ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭكى ئۆزى ئىدېئولوگىيە، يەنى ئىمان، ئېتىقاد زىتلىق. بىر-بىرسىگە شۇ تارىختا بۇ يەر تۈگىمەيدىغان ئۆچمەنلىك ھەم دۈشمەنلىك بار. ئەمدى شۇنداق بولسىمۇ، لېكىن مۇسۇلمانلارغا قارشى تۇرۇش مەيدانىدا بۇلار بىر ئىتتىپاق. قانداقكى ھازىر مانا، شۇ ھازىر مانا مۇشۇنداق ئاپاق-چاپاق بولۇپ، بىر-بىرسىگە ياردەم قىلىش، ۋاي بىز قوغدايمىز دەپ ئاشۇنداق دېگەندەك، بۇ پەقەت مۇسۇلمانلارغا كەلگەن ۋاقتىدا بۇلار ئىتتىپاق. ئەمما ئۆز ئىچىدە تارىختىن بۇيان بۇلار توختىمىغان بىر ئاداۋەت بار. مۇشۇ يەردە ئۈچۈن كەلگەن. نېمىشقا؟ چۈنكى خىرىستىيانلارنىڭكى ئۆزىدىكى پەيغەمبەر دەۋاتقان ھەم تېخى ئۇنىڭكى ئۆزىنى خۇدا دەۋاتقان. شۇنداق خىرىستىيانلارنىڭ ئۆزى بۇ يەھۇدىيلار قوپۇپ، بۇ دېگەن پاھىشىنىڭ بالىسى، مەريەم دېگەن پاھىشە دەپ مۇنداق ھاقارەتلىگەندىكىن، بۇ تەرەپتىن ئەنە بۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاداۋەتنىڭ ئۆزى ھەرگىز نېمە قىلمايدۇ، تۈگىمەيدۇ. بۇ نېمە قىلمايدۇ، تۈگىمەيدۇ. بىر قانچە قېتىم ۋاي ئەپۇ قىلىشلىق دېسىمۇ، بىر-بىرسىگە شۇنداق نېمە ئۇ؟ دۈشمەن. مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە دۇنياغا كەلگەن نېمە ئۇ؟ بىر نېمە ئۇ؟ پەيغەمبەر. ئەمدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئاپىسى، مانا ئاپىسى شۇ ۋاقىت ئۆزىدە ئىمران، يەنى ئاپىسىنىڭكى ئۆزى، ئاشۇ ۋاقىت ئۆزىدە بەيتۇل مۇقەددەسكە بىر ئادەم شۇ بەيتۇل مۇقەددەسنى بەك ھۆرمەتلەپ، ئۇنىڭغا قارىتا ئۆزىنىڭ بالىلىرىنى يا قۇلىنى مۇنداق بىر شۇ پەقەت شۇنىڭ خىزمىتىنى قىلىسەن دەيدىغان بىر ئادەت باركەن. شۇ ئادەتنىڭ ئۆزىدە پەقەت ئەر كىشىلەرنى قىلىدىكەن-دە. ئەر كىشىنى قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇ تۇغۇشتىن بۇرۇن مەريەم ئەلەيھىسسالام ئاپىسى قورسىقىدىكى بالىنىڭكى ئۆزىنى، مەن، ئى ئاللا، ئىننى نەزەرتۇ لەكە ما فى بەتنى مۇھەررەرا. مەن مېنىڭ قورسىقىمدىكى مۇشۇ بالىنىڭ ئۆزىنى پەقەت بەيتۇل مۇقەددەسكە خالىس، يەنى شۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلغانغا ئاتىۋاتتىم، نەزىر قىلىۋاتتىم دەيدۇ. دېگەندىن كېيىن مانا ئاللانىڭكى رەھمىتى بىلەن بۇ مەريەم ئەلەيھىسسالام ئاپىسىنىڭ ئۆزى ئەر كىشى تۇغۇلماي، ئەسلى كۆڭلىدە ئەر كىشى ئىكەن. چۈنكى ئەر كىشى خىزمەت قىلغان. ئەر كىشى بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مەريەم ئەلەيھىسسالام تۇغۇلۇپ قالىدۇ. تۇغۇلۇپ قالغاندىن كېيىن بۇ ئايال دەيدىكى، يا ئاللا، مېنىڭ تۇغۇلۇپ قالغان بالام، نېمە بولۇپ قالدى ئەمەسمۇ؟ قىز بالا تۇغۇلۇپ قالدى ئەمەسمۇ؟ دېگەن ۋاقىتتا سېنىڭكى تەلەپ قىلغان ئەر كىشى، ئەر دېگەن ما تۇغۇلغان ئايال كىشىگە ئوخشىمايدۇ. بۇ ئايال كىشىنىڭكى ئەر كىشىگە قارىغان مەرتىۋىسى نېمە يۇقىرى. چۈنكى بۇنىڭكى پۇشتىدىن مانا چوڭ بىر دىننىڭكى ئىگىسى بولغان، ناسارا دىنىنىڭكى پەيغەمبىرى بولغان بىر پەيغەمبەر كېلىدۇ دېگەن مەزمۇندا مۇشۇنداق نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇنداق قىلىپ، مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭدىكى چوڭ بولىدۇ، چوڭ بولغاندىن كېيىن ئۇلار مانا ئاپتوماتىك ئۆزى تەبىئىي ھالەتتە ناھايىتى تەقۋا، مۇتتەقى بولۇپ، كىشىلەردىن ئايرىلىپ، شۇ ئايرىم بىر يەرنىڭكى ئۆزىدە يەر تۇتۇپ، مەسچىت قىلىپ، ئاشۇ يەردە ئىبادەت قىلىدۇ. ئىبادەت قىلغاندىن كېيىن شۇڭا ئاللانىڭكى مانا رەھمىتى ۋە ئاللانىڭكى ھېكمىتى بىلەن شۇ بىلەن قانداق بولىدۇ؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، نېمە، مەريەم ئەلەيھىسسالامغا شۇنداق بۇيرۇق قىلىپ، شۇنىڭ بىلەن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى تۇغىدىغانلىقىنى شۇ دەيدۇ. مۇشۇنداق تۇغسەن، مۇشۇنداق ئاللا تائالا بولغان بىر كۇن دېگەن بىر سۆزى بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سەن ھامىلىدار بولىسەن دېگەندىن كېيىن مەريەم ئەلەيھىسسالام دەيدىكى، ۋاي يا مەن، مېنى ھېچقانداق بىر ئەر كىشى سىلاپ باقمىسا، يا بىر يەر كېلىپ باقمىسا، بۇ قانداق قىلىپ مەن تۇغىمەن دېگەن ۋاقتىدا بۇ توغرىلىق ئايەت بار. جەزمەن ئاللا تائالا بۇنداق ئىشقا نېمە؟ ئاللاغا ئاسان. بۇ نېمە ئاسان؟ قانداقكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا ئاتىسىز ۋە ئاپىسىز ياراتقاندەك، مانا سېنىڭكى قورسىقىڭدىكى بالىنىڭ ئۆزىمۇ ئاتىسىز، ئاپىسى بولسا مۇشۇنداق يارىتىدىغانغا نېمە ئۇ كۈچىچۇ بار. سەن ئۇنى نېمە قىلىپ كەتمە، ئۇنىڭدا ھەيرانچۇ قالما دېگەن مەزمۇنى بار ئايەت. مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ شۇ ۋاقىت ئۆزىدە مانا مەريەم ئەلەيھىسسالامغا چۈشكەن. چۈشكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭكى ئۆزىنى، شۇ يەردە تۇغۇپ، ئۇنى قىلغاندىن كېيىن ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ناھايىتى تولغاقتا بەك قىينىپ كېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن مانا قومىنىڭكى دەرىخىنى نېمە قىلىپ مۇشۇنداق، سىلكىڭ دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ قومى چۈشىدۇ، شۇڭا قومى يەپ، شۇنىڭ بىلەن ئۇ تولغىنىپ بالا تۇغۇلۇپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مەريەم ئەلەيھىسسالام بۇ بالىنى كۆتۈرۈپ ئۆزىنىڭكى مەھەللىسىگە ئاپىرىدۇ. ئاپارغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىيلار ئەمدى بۇلار. ھەممىسى يەھۇدىي. يەھۇدىي بولغاندىن كېيىن، ھەي مەريەم، بۇ نەدە ئەكەلدىڭ دەپ شۇ يەردە بۆھتان چالىپ، سەن پاھىشىكەنسەن، ئانداقكەنسەن، مۇنداقكەنسەن دەپ ئۇ يەردە قىلمىغان تۆھمەتنى شۇ قالمايدۇ. قالمايدۇ. قالمىغاندىن كېيىن شۇڭا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن بۇ يەردە يەھيا ئەلەيھىسسالام بىلەن ئەسلى تۇغقان. بۇ يەردە ئاندىن كېيىن نېمە، بۇ مەريەم ئەلەيھىسسالام زەكەرىيا ئەلەيھىسسالام بېقىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى نېمىسىگە ئېلىپ، ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام بىرلىكتە ئاشتاقچۇ نېمە قىلىدۇ بۇ يەردە چوڭ قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن چوڭ قىلىدۇ. مانا مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئەھۋالىچۇ مانا مۇشۇچۇ شۇ. ئەمدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەرمۇ ئەمەسمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا مەن ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىككى خىل كۆز قارىشى بار. بەزى ئۆلىمالار مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى بۇنى پەيغەمبەر دەپچۇ قارايدۇ. بۇ پەيغەمبەر بولۇشى بىلەن بۇ تۆۋەندە ئوقۇلغان ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن بۇنى پەيغەمبەر دەيمىز دەيدۇ. بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى بۇنى ياق پەيغەمبەر ئەمەس، بۇ ئەۋلىياتى. ئەۋلىياتى. چۈنكى پەيغەمبەر دېگەن گەپنىڭ ئۆزى چوڭ بىر ۋەزىپە بولۇپ، بۇ ۋەزىپىنىڭكى ھۆددىسى چىقماق ناھايىتى تەس. ھۆددىسى چىقماق ناھايىتى تەس بولغاندىكىن، بۇ ئايال كىشىنىڭكى ئەسلى تەبىئىتى بۇنى كۆتۈرەلمەيدۇ. ئۇنىڭ بىلەن شۇ تارىخ، يەنە ئۇنىڭدا باشقا بىر قانچە نېمە بار، ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەمەس، ئەۋلىيا دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدىغان ئۆلىمالىرىمىز چوپ بار. بىز نېمە دەيمىز؟ قۇرئانغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، مەيلى، ئۇ ئۆلىمانىڭ قانداق كۆز قارىشى بولسۇن، مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى، مانا قۇرئانى كەرىم دېگەندەك، ۋە ئەھسەنە پەرجا دەپ ناھايىتى جىق دەيدۇ قۇرئانى كەرىم، نەچچە يەردە دەيدۇ. بۇ پاك ئاللانىڭكى قۇدرىتى بىلەن، ئاللا تائالانىڭكى مانا كۇن دېگەن ئاشۇ، بول دېگەن ئاشۇ بۇيرۇقى بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مىن روھى، ئاللا تائالا تەرەپتىن روھنىڭكى ئۆزى پۈۋلىنىپ، قانداقكى ئىنسانلارنىڭكى بىر-بىرسىگە كىرىپ، ئاشۇنداق رەھىمىسىگە مەنى چۈشۈپ، ئاشۇنداق بولغان ۋاقىتتا جاننى ئەۋەتىپ، يەنى روھنىڭ ئۆزى باشقا يەردىن كېلىدۇ. باشقا دۇنيادىن. كەلگەندىكى ئۇ چاغدا ئۇنىڭدىكى ئاندىكى ئۇ يەردە جان كىرىپ، مۇشۇنداق قىلغاندەك، ئاللا تائالامۇ مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى ئاپىسىنىڭ قورسىقىدا ھامىلە بولۇشتىن بۇرۇن ئاشۇنداق روھنى پۈۋلەش ئارقىلىق ئاشۇنداق نېمە قىلغان، ئۇنىڭغا مانا ھامىلىدارچۇ بولدۇرغان. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز بۇنى؟ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يەھۇدىيلار دېگەندەك ھەرگىز پاھىشىۋاز ئەمەس. بۇ نېمە ئۇ؟ پاھىشىۋاز ئەمەس. قانداقكى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئاتىسىز ۋە ئاپىسىز ياراتقاندەك، مانا ئۇنىڭدىن باشقا، مانا ئىسا ئەلەيھىسسالامنى ئاتىسىز نېمە قىلغان؟ ئۇنىڭغا ياراتقان. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى ھەر قانداق شەيئىگە نېمە قىلىدۇ؟ كۈچى يېتىدۇ. كۈچ يەتكەندىن كېيىن بىز قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا نېمە دېگەن بولسا، بىز شۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ھۆرمەتلەيمىز ھەم شۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى پەيغەمبەر دەيمىزمۇ؟ پەيغەمبەر بولۇپ قالغان بولسا پەيغەمبەر. ئەگەر پەيغەمبەر ئەۋلىيا بولسا ئەۋلىيا. بۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابىدۇر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەرىشتىلەر، ھەي مەريەم، جەزمەن ئاللا تائالا سىزگە بىر كەلىمىنى، بىر كەلىمىنىڭ ئۆزى بېشارەتچۇ بېرىدۇ. ئۇ كەلىمە قاۋۇ؟ كۇن پەيەكۇن. ئاللا تائالا بول دەيدۇ. بىر بول دېگەن مۇشۇ بىر سۆز بار. شۇنىڭ بىلەن سىزگە بىر غۇلامنىڭكى تۇغۇلۇشتىكى ئۆزى سىزگە نېمە بېرىدۇ؟ خۇش خەۋەرچۇ بېرىدۇ. دەپ، مانا ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يەنە دېمەك، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تۇغۇلغان ئۇ بالىنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن تۇغۇلغان نېمە ئىكەن؟ ئۇ بالا ئىكەن. دەيمىز. قانداقكى يەھۇدىينىڭ دېگەندەك، ئۇنداق ئاتىسىز پاھىشىۋاز. يەنى بۇ ئىنساننىڭكى ھېلىقى ئىنسانلاردىن كەلگەن نېمە ئەمەس ئۇ، نەسىلدىن كەلگەن شۇ ئەمەس. ئەمما ئاپىسى نېمە؟ ئىنسان. بۇنداقچە ئېتىقاد قىلىمىز. يەنە ئاللا تائالانىڭكى، إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين دېگەن ئاللانىڭكى، يرزق من يشاء بغير حساب دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابىدۇر. جەزمەن ئاللا تائالا مانا ئادەمنى، نۇھنى، ئىبراھىمنىڭكى بالىۋاقىلىرىنى، ئىمراننىڭكى مانا ئائىلىسىنىڭ ئۆزىنى مانا ئالەملەرگە نېمە قىلدى؟ تاللىدى. ئالەملەرنىڭكى، پۈتۈن ئالەملەرنىڭ ئۈستىدىكى ئەڭ كاتتا كىشىلەر دەپ، بۇنى پەيغەمبەرلىك قىلىپ نېمە قىلدى؟ تاللىغانتى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىكى تاللىغانتى دېگەندىكىن، ۋە ئالە ئىمران دېگەن كىم؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چوڭ دادىسى بولغان، يەنى مەريەم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ ئاتىسى. ئاتىسىنىڭكى ئالى كىم ئۇ؟ مەريەم ئەلەيھىسسالام بولىدۇ، بالىسى بولغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن مەريەم ئەلەيھىسسالامنى نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھەم شۇنىڭدەك بۇ يەردە ئاساسەن، بۇ يەردە ئىسا ئەلەيھىسسالامنى دەيدۇ. بۇ يەردە يەنە بەزى ئۆلىمالار بۇ يەردە ئالى دېگەنلىكىنىڭ ئۆزىدىن ئىمراننىڭكى بالىسى، قىزىنىڭ ئۆزى مەريەم. مەريەم بولغاندىكىن بۇنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ پەيغەمبەرنىڭ قاتارىدا سانىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە، مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر. ئاللا تائالا ئۆزى مۇشتاقچۇ دېگەنتى دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ كەلتۈرگەن ئايەت ۋە نېمىسىگە ئاساسەن، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ مەريەم ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دەپ نېمە قىلىدىكەن، قارايدىكەن. دېدى ئىبن ئابباس، ۋە ئالى ئىمران، ئالى ئىمران، ئەمدى بۇ يەردە مۇنداق چۈشىنىۋالدى ئەمدى. مۇئمىنلاردۇر، ئىبراھىمنىڭ ئالى ئىمراننىكى ۋە ياسىننىكى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىكى نېمىسىدىن، ئالىلىرىدىن بولغان ئالى ئىمران دېگەن شۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ يەردە ئالى ئىمرانە، مەن بۇ يەردە ئىبراھىمنىڭ بالىۋاقىلىرىنى ۋە ئىمراننىڭ ئالىنى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە بۇ ئالى دېگەنلىكتە پەقەت ئۇ خاس مەنە ئەمەس، ئۇنىڭدىن ئام بولغان پۈتۈن مۇئمىنلار. ئۇ پۈتۈن مۇئمىنلار بولغىنى كىم ئۇ؟ مانا ئىبراھىم، ئىمران، ياسىن، ئەل ياسىن دەپ نېمە بار؟ مانا مۇشۇلارنىڭكى بالىۋاقىلىرىنى شۇ نېمە قىلىمىز، بۇنى كۆزچە تۇتىمىز دەيدىكەن. دەيدۇ ئاللا تائالا، نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، دەيدۇ ئاللا تائالا، نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى ئاللا تائالا دەيدىكى، ئىننە ئەۋلەن ناسى بى ئىبراھىمە لىللەزىنە تەبەئۇھۇ دېگەن نېمە دېدى ئاللا تائالا؟ جەزمەن ئادەملەرنىڭكى ئەڭ لايىقراقى ئىبراھىمغا، مانا ھەر ئاينا بىر مۆمىنلەردۇر ئۇنىڭغا ئەگەشكەن دېدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئالىپ ئەڭ ياخشى بولغان، ئەڭ لايىق بولغان كىشى كىم مۆمىن بولغان بولسا، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۆمىن بولغان بولسا، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئالى بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئالى بولىدۇ دەپ ئاللا تائالا مانا مۇشۇ كىشىنى مۇشۇ مۇشتاق دېگەندىكىن، يەنى دېمەك، بۇ يەردىكى ئالى ئىمران دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرى، مانا مۆمىن بولغان، ئالى ئىمران، ئالى ياسىندىن، ئالى مۇھەممەدتىن مۆمىن بولغان كىشىلەرنىڭكى ھەممىسى نېمە بولىدىكەن بۇ يەردە؟ ئالى ئىمرانچۇ بولىدىكەن. بۇ نېمە ئۇ؟ ئام دەيدۇ ئەمدى. ئۇلار كىملەر؟ ئۇلار مۆمىنلار. ۋە دېيىلىدۇ، ئالى يەقۇب ھەم ئەھلى يەقۇبمۇ دېيىلىدۇ. مۇنداق ئالى بىلەن ئەھلى ئىككىسى بىر چۇ گەپ. ئالى دېگەن نېمە دېگەن گەپ دەيدۇ؟ ئالى دېگەن گەپ، ئەھلىنىڭكى ئۆزىنى ئەھلىمۇ دېيىلىدۇ. قاچانكى تەسخىر قىلىنسا، شۇ ئەھلى ئالىنىڭ ئۆزىنى، مەن ئالىنى تەسخىر قىلسا ئۇلار، نېمە دەيدۇ ئۇلار؟ ئاندىن كېيىن قاچان تەسخىر قىلسا ئۇلار ئالىنى. ئاندىن كېيىن قايتۇرغان بولسا ئۇلار، ئاندىن كېيىن قايتۇردى ئۇلار ئۇنى ئەسلىگە نېمە قىلدى؟ قايتۇردى. يەنى ئالىنىڭكى ئۆزىنى تەسخىر قىلىپ، بىز نېمە ئۈچۈن ئالىنىڭ ئۆزى ئەھلى دەيمىز دېسە، ئالىنىڭ ئۆزى بۇ سەرپ ئالىملىرىنىڭ ئۆزى تەسخىر قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ئەسلىسى قايتۇرۇپ نېمە قىلىدۇ؟ تەسخىر قىلىدۇ. تەسخىر قىلىپ نېمە دەيدۇ ئۇنى؟ ئالىنىڭكى تەسخىرى ئۇھەيلۇن دەپ مۇشۇنداق دەيدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئۇھەيلۇن دېگەندىكىن، يەنى دېمەك، بۇنىڭكى ئەسلىسى، ئالىنىڭ ئەسلىسى ئەھلۇنكەن. بۇ يەردە ھانىڭكى ئۆزىنى يا قەلب قىلىپ، يادىكى مەخرىجى ئوخشاش دەپ، ئۇنىڭكى ئېلىپ قەلب قىلدى دەپ، مانا ئالىنچۇ بوپتۇ دەپ ئىمام بۇخارىي مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. يەنى بۇ يەردە ئالى دېگەن گەپنىڭ ئۆزى ئەھلى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، مانا يوق ھېچقانداق بىر بەنى ئادەمدىن، ئادەمنىڭكى بالىلىرىدىن ھېچقانداق بىر تۇغۇلغان بىر بالا يوق. پەقەتلا بولىدىكەن، شۇ بالىنىڭ ئۆزىنى شەيتان تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. يەنى مەسسە يەمۇسسۇ دېگەن گەپ، يەنى سىلايدۇ. يا شەيتان كېلىپ، يەنى سىلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭغا دوقۇنىدۇ، يەنى ئۇنى دوقچۇيدۇ. دوقچۇغاندىن كېيىن يەنى سىلاپ، يەنى ئۆزى نېمە قىلماقچى؟ يەنى ئۇنى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە ئەكىرىپ، نېمىسى ماقۇل دەيدىغان مۇشۇ ھالەتكە ئەكېلىدۇ دەيدۇ. سىلاي دېگىنى شۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنى شۇ سىلىغان ۋاقىتتا نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ مانا ئاۋاز كۆتۈرۈپ، مانا، يىغلايدۇ، شەيتاننىڭكى ئاشۇنداق سىلىغانلىقتىن. شەيتاننىڭكى ئۆزى ئاش بالىنىڭ ئانىسى قورسىقىدا چىققان ۋاقتىدا شۇنداق شەيتاننىڭ ئاش تۇتۇشىدىن شۇ بالىنىڭ ئۆزى ئاۋازى ۋار ۋار قىلىپ يىغلىشى سەۋەبىچە مانا مۇشۇنىڭ ئۈچۈن ئىبارەت. لېكىن يا مەريەم ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلىچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئاللا تائالا بۇ ئىككىسىچۇ بۇ شەيتاننىڭ مۇنداق تۇتۇشىنى نېمە قىلىپ قالغان؟ ساقلاپچۇ قالغان دەيدۇ. ئاندىن كېيىن دېدى دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. بۇ مەريەم ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى بولغان ئىسانى بۇنداقچۇ تۇتقان قىلمىدى دېگەن گەپنىڭ دەلىلى. ۋە ئىننى ئۇئىزۇھا بىكە ۋە زۇررىيەتىھا مىنەش شەيتانىر راجىم دېگەنتى ئەمەسمۇ؟ مانا مەريەم ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. جەزمەن، ئى ئاللا، جەزمەن بۇ مانا، ئەمدى جەزمەن بۇ مەريەمنى سەندىن ساڭا نېمە قىلىمەن؟ بېقىنىمەن. يەنى مەريەمنىڭكى شەيتانغا مۇشۇنداق، شەيتان ئازدۇرۇپ، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزىنى سىزگە سېغىنىمەن، يا ئاللا. ۋە بۇنىڭكى بالىسىنىڭكى ئۆزىمۇ شەيتاننىڭكى ئاشۇنداق بىر ئىش قىلىپ قېلىشتىن سىلىگە سېغىنىمەن، شەيتان رەجىمدىن مۇشۇنداق سىلىگە سېغىنىمەن. سىلى ساقلىسا، يا ئاللا، دەپ مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بولغان ھەننە خېنىم دېگەن گەپ ئايالنىڭ ئۆزى مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى دۇئاچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ دۇئانى ئاللا قوبۇل قىلىپ، شۇڭا ئىسا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە بىر بولمىسا ھەر قانداق تۇغۇلغان بالىنىڭ ئۆزى شەيتان دوقۇنۇپ، ئۇنىڭغا يەنى سانچىپ بىر نەرسە سىلاپ، مانا مۇشۇنداق ئۆزىنىڭ تەسىرىنى شۇ كۆرسىتىدۇ. ھە، ما دۇنياغا ئەمدى كەلدىڭما؟ كەلگەندىن كېيىن مېنى تۇتۇلدۇڭ. مەن سېنى بوش قويۇۋاتمايمەن. رەسمىي تۇتۇپ، بىزنى كۈچۈم يەتكەن قەدەر سېنى شۇ ھەقتىن ئازدۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىمەن دېگەن گەپ بولىدۇ. لېكىن مەريەم ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ بولمىغان. بۇنى قارىغان ۋاقتىمىزدا مەن مەريەم ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مەن ئالاھىدىكى نېمە باركەن، پەزىلىتىچۇ باركەن دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. مايلىس كەلتۈرۈش شۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. ۋە ئىز قالەتىل مەلائىكەتۇ يا مەريەم ئىنناللاھە ئىستەفاكى والطهارة والصفاء على نساء العالمين. مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ إذ قالت الملائكة يا مريم دېگەن ئاللانىڭكى مۇشۇ سۆزنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمدە ئۈممىتىڭگە دەپ بەر، مۇشۇنداق بىر ئىش بولدى دېدى. بۇ باب. ئەمدى ما بابنىڭ ئۆزىدە يەنە مەريەم ئەلەيھىسسالامغا ئالاھىدە ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر نېمە بار، بىر ۋەھىي بار. بۇ ۋەھىينىڭ ئۆزى نېمە بولغان، مۇشۇنداقچۇ بولغان دېمەكچى ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە مالايىكىلەر كېلىپ، مانا مەريەم ئەلەيھىسسالامغا قارشى كېلىپ دېدىكى، ھەي مەريەم، جەزمەن ئاللا تائالا سېنى نېمە قىلدى؟ تاللىدى. سېنى نېمە قىلدى؟ ئۇنى تاللىدى. يەنى ئىستافا دېگەن گەپ. يەنى ئۇ پۈتۈن ئىنساننىڭ ھەممىسى ئىنسانلىقتا ئوخشاش بولسىمۇ، ئۇنىڭدا بولغان بەزى بىر پەزىلەت ۋە ئەپزەللىك ئېتىبارىدا ئۇنى ئۈچۈن كاتتىچۇ قىلىدۇ. مەرتىۋىسىنى يۇقىرىچۇ قىلىدۇ. بۇ نېمە بولغان؟ تاللاش بولىدۇ. مەن تاللىغان، تاللىدى دەيدۇ. تاللىغاندىن كېيىن ۋە سېنىڭكى ئۆزىنى، ۋە تەھھەرەكى، ۋە سېنىڭكى، سېنى ھەر قانداق ئەيىب، نۇقسان، گۇناھ، مەسىيەتنىڭ ئۆزىدىن ئاللا سېنى شۇ پاكىزلاپ بولدى. پاكىزلاپچۇ قىلدى. ۋەستافاكى ئەلا نىسائىل ئالەمىن. يەنە شۇنىڭدەك تېخى، سەن بىر ئايال بولۇش سۈپىتى بىلەن پۈتۈن ئالەملەرنىڭكى مانا ئاياللىرىدىنمۇ سېنى نېمە قىلدى؟ ئاللا تائالا كاتتىچۇ قىلدى. دەپ بۇ گەپنىچۇ دېدى. دېگەندىكى شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، مەن مۇشۇ ۋەھىيگە ئاساسەن، مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى پەيغەمبەر دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنە دېدى، ھەي مەريەم، ئۇقنۇتى لىرەببىكى ۋەسجۇدى ۋەركەئى مەئەرراكىئىن. ھەي مەريەم، ئۇقنۇت، ئىبادەت قىل. سېنىڭكى رەببىڭغا داۋاملىق نېمە قىلغىن؟ ئىبادەت قىل. مانا، سېنىڭ رەببىڭگە ئىبادەت قىل. ۋە سەجدە قىل ۋە رۇكۇ قىل. رۇكۇ قىلغۇچىلار بىلەن نېمە قىلغىن؟ رۇكۇچۇ قىلغىن. دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە سەجدە قىل ھەم رۇكۇ قىل. رۇكۇ قىلىشنىڭ ئۆزىدە بۇ نېمە بىلەن رۇكۇ قىلغاندا، جامائەت مۇنداق ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلغان، سەن بىللىچۇ رۇكۇ قىلىپ نامازچۇ ئوقۇغىن دېدى. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياشىغان دەۋرىدىكى شەرىئەت، يەنى خرىست يەھۇدىيلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلار قانداق قىلىدىكەن؟ ئۇلار سەجدىنى باشتا، رۇكۇنى كېيىن قىلىپ، ئۇ چاغدا ئۇلارنىڭكى ئىبادەت شەكلىمۇ جامائەت شەكلىچۇ بولىدىكەن. بۇنى شۇ دەيدۇ. بىز ئەمدى رۇكۇنى كېيىن، سەجدىنى شۇ نېمە، رۇكۇنى باشتا، سەجدىنى شۇ كېيىن قىلىمىز. بۇنىڭكى نېمىسىدە سەجدىنى باشتا قىلىپ، رۇكۇنى كېيىن قىلىدىكەن. شۇڭا ئايەت شۇ. زالىكە مىن ئەنبائىل غەيب نۇھىھى ئىلەيك. مەن ئاش ئىش، مەن غەيىبتىن بولغان بىر خەۋەر بولۇپ، بىز بۇنى ساڭا نېمە قىلدۇق؟ بىز ۋەھىي قىلىۋاتىمىز. ۋەما كۇنتە لەدەيھىم. مانا، بىز ۋەھىي قىلدۇق. ۋەھىي قىلىش ئارقىلىق، ئى مۇھەممەد، سەن بىلدىڭ. سەن نېمە قىلدىڭ؟ ئۇنى بىلدىڭ. بۇ گەپنى سەن بىلمەيتتىڭ. ۋە بۇمۇ يوق ئىدىڭ سەن، بولمىغان ئىدىڭ سەن. ئۇلارنىڭكى قېشىدا بولمىغان ئىدىڭ. ئۇ بىر ۋاقىت تاشلار، ئۇلار ئۆزىنىڭكى قەلەملىرىنى. ئۆزى قەلەملىرى بۇلارنىڭكى قايسى كېپىل بولىدۇ مەريەمگە؟ يەنى قايسى مەريەمنى ئۆزى باقىدۇ؟ دېگەنلىكى ئاشۇ بۇلار نېمە قىلىپ قالغان؟ تالىشىپ قالغان. تالىشىپ قالغان ۋاقتىدا ئۇلار مانا ئاشۇنداق بىر مۇشۇنداق قەلەمنى ئۇلار ھېلىقى دەريا، دېڭىز، ھېلىقى ئېرىق نېمىسىگە تاشلاپ، كىمنىڭكى قەلىمىنىڭ ئۆزى ماڭماي يا ئارقىغا مانا مۇنداق قان بولسا، ئۇنداق بولغان بولسا، ئۇ ئادەم ئۆزى مەريەمنى ئۆزىنىڭكى ھىمايىسىگە ئېلىپ، بېقىپ، مانا بالىسىنى چوڭ قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلسۇن دەپ. بۇ يەردە ئېلىپ دېگەنلىك خوتۇن قىلىپ دېگەنلىك ئەمەس. يەنى ئۆزىنى بېقىش، زەممە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. كەپالە دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىنىڭ دائىرىسىگە ئۇ ئايالنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلسۇن، بۇ يەرگە ئەكەلسۇن دېگەن گەپ بولىدۇ. ھەرگىز بۇ يەر نىكاھ قىلىپ ئالسۇن دېگەن گەپ ئەمەس بۇ. مانا سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قالغان، سەن شۇ يوقتۇڭ. مۇشۇ ئەھۋاللارنى بىز ساڭا شۇ دەپ بېرىۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن ما دېيىلگەن قۇرئانى كەرىم بۇ سېنىڭ سۆزۈڭ ئەمەس. كىمنىكى؟ پۈتكۈل كائىناتنى ياراتقان ئاللا تائالانىڭ نېمىسى؟ سۆزى. ۋەما كۇنتە لەدەيھىم ئىز يەختەسىمۇن. ۋە بولمىغان ئىدىڭ سەن، مەن ئۇلارنىڭكى قېشىدا بولمىغان ئىدىڭ، ئۇلار تالاشقان ۋاقتىدا. ۋاي كىم باقىدۇ، كىم تايىپ ئۆيگە ئېلىپ كېتىدۇ دېگەن ۋاقتىدا مەريەم ئەلەيھىسسالام تالىشىپ، سەن قالساڭ ئۇ يەردە يوقتۇڭ. ئەمما بىز شۇنىڭ ئۈچۈن ساڭا شۇ دەپ بەردۇق. دەپ بەرگەندىكىن بىز ئۇنىڭ ئۈچۈن ھەممىمىز بىلىمىز. بىلگەندىكىن ساڭا شۇ دەپ بەردۇق دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ۋەھىي دېگەن شۇ گەپ بولىدۇ ئەمدى. دېيىلىدۇ، يەكپۇلۇ دېگەن گەپ، يەزۇممۇ دېگەن گەپ. يەنى قوشىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى كەپەلەھا دېگەن گەپ، زەممەھا دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە كەپەلەھا، كەپپەلەھا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ ئادەمنىڭ ئۆزى زەكەرىيا شۇ مەريەمنى ئۆزى قوشتى. يەنى ئۆزى بالىۋاقىسىنىڭ دائىرىسىگە قوشۇپ، ئۆزى مانا ئىگىدارچىلىق مۇشتاق تەربىيەلەپ مۇشتاق قىلدى دېگەن گەپ. مۇخەپپەپ، مۇخەپپەپ بولغان ھالەتتە. يەنى كەپەلا دەپ كەلسىمۇ، كەپپەلا دەپ كەلسىمۇ، ھەر ئىككىلىسى مەنىسى ئوخشاش. ئەمەس بۇ، قەرزدارنىڭكى كېپىل بولۇش ۋە ئۇ قەرزگە ئوخشايدىغان نەرسىنىڭكى ئۆزى كېپىل بولۇشتىن شۇ ئەمەس. بۇ ئۇنىڭ مەنىدىن چىقماس، بۇ كەپەلە دېگەن گەپ. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەم قەرزدار بولۇپ قالغان بولسا، بولدى، ما ئادەم قەرزنى بېرەلمىسە، مەن بېرىمەن، دەپ ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئالدىدا ما ئادەم كېپىل بولىدۇ. بۇ كېپىل بولىدۇ، يەنى ئانى ئۈستىگىچۇ ئالىدۇ، ئۈستىگە. دېگەنلىكنىڭكى بۇنىڭدىن چىققان كەپەل ئەمەس. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم يېقىن ئەكىپ، بۇنداق يېقىن كىلدى، يەنى ئۆزىنىڭكى ئائىلىسىنىڭ ئىچىگە، ئۆيگە كىرىپ چىقىپ، مۇشۇنداق ياشايدىغان ھالەت قىلدى دېگەن گەپ بۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا ئىبن جەپەر، ئاڭلىدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا دۇنيانىڭكى ئاياللىرىنىڭ ئەڭ ياخشىسى مەريەم، ئىمراننىڭ قىزى بولغان مەريەم. ۋە شۇ ئاياللارنىڭكى ئەڭ ياخشىسى، مانا دۇنيانىڭ ئاياللىرىنىڭكى نېمىسى؟ ئەڭ ياخشىسى خەدىچە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئىككىسى نېمە؟ ئەڭ ياخشى كاتتا، نېمە؟ كىشىلەر دەپ شۇنداق دېگەن. ئەمدى بۇ يەردە ھا دېگەن زېمىر قاۋۇ. ھا دېگەن زېمىرنىڭ ئۆزى، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، خەيرۇ نىسا مەريەمۇ ئىبنەت ئىمران دېدى. بۇ يەردە ھا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياشىغان دەۋردىكى ئاياللار، يەنى ئاياللارنىڭكى ئەڭ ياخشىسى ئىمراننىڭ قىزى ئىدى. ئىمراننىڭ نېمىسى ئىدى؟ قىزى ئىدى. ئەمدى ۋە خەيرۇ نىسائىھا دېگەن، يەنى بۇ خەدىچەمنىڭكى ھازىر ياشاۋاتقان دەۋردىكى ئۈممەتلەرنىڭكى ئىچىدىكى ئاياللارنىڭ ئەڭ ياخشىسى كىم؟ مانا خەدىچە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا نېمە دېگەن گەپ بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە خەدىچەمنىڭ ئۆزى مانا مەريەمدىن سەل ئەۋزەل دېگەن گەپمۇ بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ چىقىدىغان شۇ گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەريەم ئەلەيھىسسالام، خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئۇنىڭدىن باشقا مانا پىرئەۋننىڭكى ئايالى بولغان ئاسىيە. بۇ تۆت دانە ئايال بار، تۆت-بەش دانە. بۇنىڭ كەلگەن ۋاقتىدا بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئەۋزەل كىم؟ بۇنىڭ ئۈستىدە بار، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. بۇ بىر چوڭ بىر مەسىلە ئەمەس. ئەمما قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئاشۇ دېگەنگە ئاساسەن، ھەر ئالىم، ھەر مۇشۇنداق بىلگەن ئادەم ئۆزى ئۇنى شۇنى چۈشىنىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭدىن ما ئەۋزەلكەن، مانىڭدىن ما ئەۋزەلكەن دەپ مۇنداقچۇ دېيىشلىك. ئەمما بۇ بىزگە نىسبەتەن ئۇنداق مانداق دېيىش ئەمەس. بىز قۇرئاندا ھەدىستە نېمە دېگەن بولسا، شۇنىڭغا ئىشىنىمىز. ئاللانىڭ دەرگاھىدا قانداق بولغان بولسا، شۇنداق دەپ ئىشىنىمىز دەيمىز. بۇ تالىشىش تارتىشىش قىلغان مەسىلىچۇ ئەمەس ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، «ۋە ئىز قالەتىل مەلائىكەتۇ يا مەريەمۇ» دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابىدۇر. ئاللا تائالانىڭكى، «فەئىننەما يەقۇلۇ كۇن فەيەكۇن» دېگەن ئاللانىڭ نېمىسىگىچىلىك؟ سۆزىگىچىلىك دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا مانا شۇنداق دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە مالائىكىلەر، «ھەي مەريەم!» دەپ نېمە قىلدى؟ نىداچۇ قىلدى. نىدا قىلىپ، «ئىنناللا يۇبەششىرۇكى.» جەزمەن ئاللا ساڭا بىر كەلىمە بىلەن بېشارەت بەردى، خوش بېشارەت بەردىكىن، ئۆزى تەرەپتىن بولغان. ئۆزى تەرەپتىن بولغان بىر كەلىمە بىلەن نېمە بولىدۇ؟ ساڭىچۇ خوش بېشارەت بېرىدىكەن. بۇنىڭكى ئىسمى نېمىدۇر؟ مەسىھۇ ئىسا ئىبن مەريەم. ئەل مەسىھ ئىسا ئىبن مەريەم. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسىھنىڭكى ئۆزىنى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى ئاللا تائالا مانا ئۆزى تۇغۇلۇشتىن بۇرۇن ئۇنى مەريەم ئەلەيھىسسالامچۇ ئۇقتۇرغان. بۇ ئىسىمنىڭ ئۆزىمۇ ئاللا تائالاچۇ قويغان. مەسىھنىمۇچۇ شۇنداقچۇ قويغان مەسىھ دەپ. مۇشۇنداق نېمە دەپ قويغان؟ بۇنى مەسىھ دەپچۇ قويغان. ئۇنداق بولغاندىكىن مەسىھ ئەلەيھىسسالامنىڭكى، يەنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇنياغا كېلىشىنىڭ ئۆزى نورمالدىكى ئىنسانلارنىڭكىدەك تۇغۇلغان بىر ھالەتتە بولماستىن، يەنى ئەرنىڭكى سۈيىدىن ئۇنداق كەلگەن بولماستىن، ئاللانىڭكى قۇدرىتى بىلەن نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ تۇغۇلدى. دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ھەتتاكى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى تۇغۇلۇشىدىكى ئالدىدا ئەنە ئالاھىدە چوڭ بىر ئىشلار بولغان. ئۇ قاۋۇ، ئەنە پەرىشتە كىرىپ، مەريەم ئەلەيھىسسالامغا ئۇقتۇرۇپ، ۋاي مۇنداق بول، ئانداق بول، سېنىڭكى ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇق قىلىدۇ، سېنىڭ قوزۇڭغا قولى بىر ھامىلىدار بولۇپ قالىدۇ، بۇ بالىنىڭ ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە ناھايىتى يۈزلۈك بولىدۇ دېگەن، مانا مۇشۇنداق پەيغەمبەر بولىدۇ دېگەندەك مۇشۇنداق ۋەقەلەر شۇ بولغان. مۇشۇ ۋەقەلەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە بىزگە نېمە قىلىۋاتىدۇ، ھېكايە قىلىپ شۇ سۆزلەۋاتىدۇ ئەمدى. يۇبەششىرۇكە دېگەن، ۋەيەستەبشىرۇكە دېگەن بىر. يۇبەششىرۇكە بىلەن ئىستەبشەرە، بەششەرە يۇبەششىرۇ بىلەن ئىستەبشەرە يەستەبشىرۇ مەنىسى ھەر ئىككىلىسى نېمە دەيدۇ؟ ئىمام بۇخارىي بىر دەيدۇ. بەششەرە خۇش بېشارەت بەردى، ئىستەبشەرە خۇش بېشارەتچۇ بەردى دېگەن گەپ دەيدۇ. ۋەجىھە دېگەن گەپ شەرىپە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى يۈزلۈك، يۈز ئابرۇيلۇق دېگەن، ئۇلۇغ دېگەنچۇ گەپ دەيدۇ. ۋە دېدى ئىبراھىم ئەل مەسىھ ئەس سىددىق دېگەن گەپ. يەنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى مەسىھ ئىسا ئىبنى مەريەم دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى دېدى. دېگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسىھ دېگەن گەپنىڭكى مەنىسى، لۇغەت مەنىسى نېمە؟ ئەمما بۇنىڭكى شەرئىي، دىنىي تەرەپتىن بولغان ئىسىمنىڭكى ئۆزى، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر نېمىسى، بىر ئىسمى ھەم تەخەللۇسى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە دېگەن ۋاقىتتا، ما يەردە دەيدۇ ئىبراھىم نەخەئىي، مەسىھ دېگەن سىددىق، يەنى دوست دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مەسىھنىڭ ئۆزىنى، مەسىلەن، مەسەھە يەمسەھۇ دېگەن ئەرەبچە بۇنداق دېسەك، مەسەھە يەمسەھۇ مەس دېگەن سىلىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مەسىھ دېگەن نېمە بولىدۇ؟ مەمسۇھ، سىلانغان. يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇنداق بۇيرۇق قىلىش بىلەن، مۇشۇنداق پۈۋلىشىش بىلەن ئاندىكى سىلانغان نېمە بۇ؟ ئىنسان دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سىددىق دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاللا تائالا بۇ نېمە دېگەن گەپ بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنە بىر نېمىنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىلاپ، ئۇنىڭكى پۈتكۈل ۋۇجۇدى گۇناھكار، گۇناھ مەسىيەتتىكى گۇناھنىڭكى ئۆزىنىڭ ھەممىنى نېمە قىلىۋاتقان، ئۇ چاغدا سىلىۋاتقان. ئۇ چاغدا مەسىھنىڭ ئۆزى مەمسۇھ، ئىسىم مەپئۇل مەنىسى شۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى دەججالنىڭ ئۆزىچۇ؟ دەججالنىڭكى ئۆزى مەسىھ بولىدۇ، ئىسىم پائىل مەنىدە. ئىسىم پائىل مەنىسى، چۈنكى ئاخىر زاماندا دەججال دېگەن بىر مەخلۇق چىققان ۋاقتىدا يەر شارىنىڭكى ھەممە يېرىنى نېمە قىلىدۇ، سىلاپ، ئۇ يەردە شۇ قەدىمى شۇ بارىدۇ. بىر يەرمۇ شۇ قالمايدۇ. قالمىغان مۇشۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى مەسىھ دەپ ئاتالدى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ دەيمىز ئەمدى. ئەمدى يەنە بىرسى كەلدىكىن مەسىھ، دەججالنىڭ ئۆزى مەسىھ دېيىشىمىز، ئۇنىڭكى ئادەم، ئەسلى ئىنسان نېمە بولغاندىكىن، ئاللا تائالا ئەسلى ياراتقان قەلبنىڭ ئۆزى ئىككى كۆز. ئۇ چاغدا بۇ دەججالنىڭ ئۆزى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە بۇ بىر دانە كۆزى يوق، بۇنداقچە تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بىر دانە كۆزنىڭكى ئۆزى نېمە قىلغان بۇ يەردە؟ سىلانغان. دەپ، ئۇ چاغدا نېمە قىلدى؟ بۇنى مۇنداق شۇ مەنى ئاتاپ، شۇڭا بۇنى شۇ مەسىھ دېدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا دەيمىز ئەمدى. ئەمدى يەنە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر مەسىھ دېيىشلىك گەپنىڭ ئۆزى. چۈنكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر مۆجىزىسى، ھەر قانداق بىر كۆز كۆرمەيدىغان پەس كېسەل دېگەنلىدەك ئاشۇنداق كېسەللەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئىسا ئەلەيھىسسالام شۇنداق سىلىغان ھامانەملا ساقىيىپ كېتىدىغان بىر كارامەتنى ئاللا تائالا بىر مۆجىزىنى شۇ بېرىپتىكەن. بەرگەندىكى شۇ ئېتىبارىدىن بۇنى نېمە دېگەن، ئۇنى مەسىھ دەپچۇ لەقەب، سىلىغان ئادەم، ساقىيىپ كېتىدىغان ئادەم بۇ دەپ مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئاتىلىپتىكەن. يەنە بىر گەپنىڭ ئۆزىدە مەسىھ دېگەن، يەنى ياغ بىلەن سىلالغان ئادەم. يەنى ياغ بىلەن سىلالغان سۇپسېرىق ئاشتاق پار-پار بولۇپ تۇغۇلغان ئادەم دېگەن ما ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپتىكەن، ئۇنى مەسىھ دەپ مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئاتىلىپتىكەن دەپ مۇنداق قىلىمىز، ئۇنى شۇ دەيمىز. ئىسا ئەلەيھىسسالام، مەن مەريەم، زەكەرىيا ئەلەيھىسسالام ئاشتاقچۇ، يەنى ئىگە بولغاندىن كېيىن، تۇغۇلغاندىن كېيىن مەريەم ئەلەيھىسسالام ئۇنى، زەكەرىيا ئەلەيھىسسالام ئاشۇنداق، ئۆز ھىمايىسىگە ئېلىپ، بۇ بالىنى باقىمەن دەپ، شۇ ئاشتاق بىر سىلاپچۇ قىپتىكەن. دېدى مۇجاھىد، كەھلەن دېگىنى ھەلىم دېگەنچۇ نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ، دەيدۇ. ۋە كەھلەن مىنەس سالىھىن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ۋە بۇ ھەلىمتى، ھەلىم بولۇپ نېمىنىڭ قاتارىدىن دېدى؟ ياخشى كىشىلەردىن بولغان بىر كەھل ئىدى، يەنى ھەلىم، ئېغىر بېسىق، ئالدىراڭغۇ ئەمەس، مۇشتاقچۇ ئىدى دېگەنچۇ گەپ بولدى. ئەمدى ئەكمەھ دېگەن كىم؟ مانا يۇبرىئۇل ئەكمەھە دېگەن بەرەسە دېگەن بىر ئايەت بار. بۇ ئەكمەھنى ساقىيتىدۇ ئىسا ئەلەيھىسسالام دېگەن گەپ. دېگەندىكىن ئۇ چاغدا ئەكمەھ بىر كىشىكى كۆرىدۇ ئۇ كۈندۈزى، لېكىن كېچىسى كۆرمەيدۇ. كېچىسى كۆرمەي، كۈندۈزى كۆرىدىغان كىشىنى ئەكمەھ دەيدىكەن. ۋە دېيىلىپتۇ بۇنىڭكى باشقىسىنىڭ ئۆزى بىر ئادەمگە تۇغۇلغان، قارىغۇ تۇغۇلغان ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەكمەھچۇ دەيدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق تۇغۇلما كور ئادەمنىڭ ئۆزىنى مۇشۇنداق سىلاش ئارقىلىق نېمە قىلدى؟ ساقايتىدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئائىشەمنىڭكى ئاياللارغا ئارتۇق پەزىلەتلىك بولۇشى، مانا شورپىنىڭكى، گۆش شورپىسىنىڭكى ئارتۇق بولغىنىغا ئوخشاشتۇر قالغان يېمەكلەرگە. بولمىسا ھەر ئىككىلىسى نېمە؟ شورپا بولسۇن، گۆشنى ئارىلاشتۇرۇپ، مۇنداق سەينى يا مۇشۇ چامغۇرنى ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق سۇ بىلەن مۇنداق قاينىتىپ قالغان بولسۇن، باشقا يېمەك بولسۇن، ھەممىسى يېمەك، ئىچمەك جەھەتتە بۇ ئوخشاش. لېكىن قالغان يېمەككە قارىغان ۋاقتىدا گۆش بىلەن پىشۇرغان بۇ شورپىنىڭ ئۆزى بىر قەدەر ئۇنىڭدا ئوخشىمىغان، قالغان يېمەكتە ئوخشىمىغان بىر ماددىلار بار، قۇۋۋەت. بىر بۇ تەرەپتە نېمە بار، بۇ تەرەپتە شۇ پەرق بار. ئۇنداق بولغاندىكىن ئىسا نېمە، نېمە؟ ئائىشەمنىڭ ئۆزى ئايال بولۇش ئېتىبارىدىن قالغان ئاياللارغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇڭا ئەنە ئاشۇنداق، ئەنە شۇ، كۈنلەيدىغان، ئاشۇنداق بىر ئىش بولغان ئەنە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارغا ئوخشاش. لېكىن ئاياللارغا شۇ تەرەپتە ئوخشىسىمۇ يەنە قانداقكى ئاشۇ شورپىنىڭكى ئۆزى قالغان يېمەككە ھەممە تەرەپتە پايدىلىق بولغاندەك، مەن ئائىشەمنىڭ شۇنداق نېمىسى بار، پايدىلىق تەرىپى بار. ئۇ قاۋۇ، ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزى ئۈچىنچى، تۆتىنچى شەخسنىڭ ئورنىدا تۇرىدۇ. ئۇنىڭكى ئەڭ جىقى ئەبۇ ھۇرەيرە. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبنى مەسئۇد دېگەنلەر ئوخشىمايدۇ. ئۇ تۆتىنچى دەرىجىدە، بەشىنچى دەرىجىدە ئائىشەمنىڭكى ھەدىسى ئەڭ جىق. ئەڭ جىق شۇ رىۋايەت قىلدى. شۇنداق ئائىشەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ تۇغقانلىرىغا ئۇرۋە، مانا ئۇرۋەنىڭ ئۆزى ئۆزىنىڭ جىيەنى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئادەملەردىن، مانا باشقا ئادەم جىق ھەدىسلەرنى شۇ ئۆگەتكەن. ھەم ئۇلار نېمە قىلدى؟ ئائىشەمنىڭ قېشىغا كىرىپ، ئاشۇنداق چوڭ مەسىلىلەرنىڭ ئۆزىنى ئائىشەمدىن سورايتتى. سوراش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىسىز، قانداق قىلىسىز، قانداق قىلىپ قارايلار دەپ ئاشۇنداق سورايتتى. يەنى دېمەك، مانا مۇشۇ مەنپەئەتنىڭكى ئۆزى مۇشۇنداق بولۇش تەرەپى بىلەن مانا ئائىشەم مۇشۇنداق نېمە بولۇپ قالغانلىقى كاتتا دېگەن شۇ گەپ شۇ ئەمدى. چۈنكى ئۇلارنىڭ پەيدە جىق يەتكەندىكىن ئائىشەمنىڭ ئۇلارغا شۇ. مانا كامالەتكە يەتتى، ئەر كىشىلەردىن ناھايىتى جىق كىشى شۇ كامالەتكە يەتتى. جىق ئەر كىشىلەردىن جىق پەيغەمبەر كەلدى. ئەر كىشىلەرنىڭ ئىچىدە كامال يەتتى دېگىنىمىز ئىسلام دىنىمىزدا كامىل، مۇكەممەل بولۇشنىڭ ئۆزى قانداقكى ئاللا تائالاغا تەقۋا، مۇتتەقى، مانا ۋەرە بولۇپ، شۇ دەرىجە قانچىكى كامىل بولغان بولسا، شۇ دەرىجە قانچە يۇقىرى بولغان بولسا، ئەڭ كامىل ئىنسان بولغان بولىدۇ. شۇنىڭكى دەل ئەكسى، قانچىكى تەقۋالىقتىن يىراق بولۇپ، ۋەرەدىن يىراق بولۇپ، قانچىكى تۆۋەنگە چۈشۈپ، پاسىق بولغانچە، ئەڭ تۆۋەن، تۆۋەن بولغان كاپىر، مۇناپىقلارچۇ بولىدۇ. مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى بەلگىلەيدۇ. لېكىن كامىل، كامىل مۇكەممەل بولالمىدى ئاياللاردىن پەقەت مانا مەريەمكى ئىمراننىڭ قىزى بولغان مەريەم كامىلچۇ بولدى. ۋە شۇنىڭدەك ئاسىيە پىرئەۋننىڭكى ئايالى مانا نېمە بولدى؟ ئۇ كامىلچۇ بولدى. دەيدۇ. ئەمدى مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز ئۆزى ئاسىيەنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ پەيغەمبەر دېگەن نېمە بار؟ كۆز قاراش شۇ بار. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭكى سەۋەبىدىن شۇ بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەرتى دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا قارايدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا نىساءۇ قۇرەيشىن خەيرۇ نىسائى رەكىبنە ئىبىلە. قۇرەيش ئاياللىرى، قۇرەيش قەبىلىنىڭكى ئاياللىرى، مانا تۆگىگە مىنگەن ئاياللارنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى ئاياللاردۇر. تۆگە مىنگەن ئاياللار كىم؟ تۆگە كىم مىنىدۇ؟ ئەرەب مىللىتى. ئەرەب مىللىتىنىڭكى ئىچىدە چىققان ھەر قەبىلە، ھەر يەردىكى ئەرەب مىللىتى بار. شۇ مىللەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى مىللەتنى، ئەڭ ياخشى قەۋم، شۇ مىللەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئايال قۇرەيش قەبىلىسىنىڭكى ئىچىدىن قۇرەيش بولغان ئاياللار. بۇ ئەڭ نېمە؟ كاتتا دەيدۇ. قانداق دېسە، ئەڭ ئەۋزەل دەيدۇ. ئۇ قانداق دېسە، مانا ئۇنداق، ئۇنداق بولۇشى، قانداق دېسە، مانا، ئەھناھۇ ئەلە تىفلىن ۋە ئەرئاھۇ ئەلە زەۋجىن فى زاتى يەدىھى دەيدۇ. مانا قۇرەيش قەبىلىسىدىكى ئاياللارنىڭكى قالغان ئاياللارغا نىسبەتەن ئەۋزەل ھەم كاتتا بولۇشى، ھەم ئۇلۇغ، مانا ئەڭ ياخشى مۇشۇنداق بولۇشى، يەنى خەيرىيەت، مۇشۇنداق ياخشىلىق بولۇشى، مانا شۇ ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى بالىلىرىغا نېمە ئۇ بەك مېھرىبان. ئۆزىنىڭ بەك مېھرىبان. بالام، بالام دەيدۇ. باشقا ئادەم شۇنداق. لېكىن قالغانلار قارىغان ۋاقتىدا قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدە چىققان ئاياللار ئۆزىنىڭ بالىسىغا بەك نېمە ئۇ مېھرىبان. ۋە ئۆزىنىڭكى ئېرىگە نېمە بەك مۇھاپىزەت قىلىدۇ. ئۆزىنىڭكى قولىنىڭكى نېمىسىدە، ئىگىسىدە. يەنى ئۆزىنىڭكى ئېرىنى ھۆرمەتلەشتە، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى تائەت، ئۇنىڭغا بويسۇنۇپ، بۇيرۇق ماقۇل دېيىشتە، ئۆزىنىڭكى قولى يەتكەن قەدەر، ھەتتاكى ئېرىنى قوغداپ، ئەگەر ئۇ ئېرىنىڭ ئۆزى مۇنداق بىر، مۇنداق، يەنى مۇنداق قىيىنچىلىق بىر ئەھۋال قىلىپ قالسا، ھەتتاكى ئۆزىنىڭ قولىدىكى نەرسىنى بېرىش ئارقىلىق، ما قىلمىدىڭ، ئەتمىدىڭچۇ، ئۇنداق دېمەي، ھە، بوپتۇ، مانا شۇنى خەجلەڭلار، قىلىڭلار دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، مانا كىشىلەر بۇ ئاياللار. قۇرەيش قەبىلىسىدىكى ئاياللار دەيدۇ. مانا بۇ ئەۋزەلنىڭ ئۆزى باشقا ئاياللاردىچۇ يوق دەيدۇ. ئەمما باشقا ئاياللارنىڭكى، باشقا مىللەتنىڭ ئۆزىدە بولۇپ قالسىمۇ، لېكىن بۇلارغىچۇ يەتمەيدۇ. بۇلار نېمە ئەڭ ياخشى؟ بەلكى چىقىشى مۇمكىن. چىقىشىچۇ مۇمكىن. شۇڭا ئايال كىشىنىڭكى ئەڭ ئەۋزەل، ئەڭ ياخشى بولىدىغىنى ئۆزىنىڭكى بالىغا، بالىسىغا رەسمىي كۆيۈنىدىكەن بولۇشى كېرەك. ئىككىنچىسى، ئۆزىنىڭكى ئېرىغا رەسمىي ۋاپادار بولۇپ، جان دىل بىلەن خىزمەت قىلىدىغان، ئۇنى ياخشى كۆرىدىغان، نېمىسى ماقۇل دەيدىغان بارلىق مانا ئىمكانىيەتكە ئاساسەن ئۇنىڭكى رازىلىقىنى ئېرىشتۈرىدىغان، رازىلىقىنى ئالىدىغان بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىكى ئىسلام دىنىمىزدا سالىھ ئايال، ئوبدان ئايال دەپچۇ نېمە قىلىدۇ، ئۇنىڭدا ئاتىلىدۇ. بۇنداق قىلىشتا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ ئاياللارنىڭ ئۆزى خارلاش ئەمەس. خارلانلىق ئەمەس. چۈنكى ئايال ئەر دېگەن گەپ، يەنى ئايال ئەر كىشىنى، يەنى ئەر كىشى ئايال ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى، مەن ئۇ ئەرنى ئاپىسىنىڭ ئۆيىدە مەن ئۇ يەرگە ئەكەلدىم دېگەن گەپ بولدى. ئەكەلگەندىن كېيىن ماڭا ياردەمچى بولىدۇ، مېنىڭ خىزمىتىمنى قىلىدۇ، ماڭا ئىشەنچلىك، ھېچقانداق بىر نەرسىگە ئەسكىلىك قىلمايدۇ، ماقۇل دەيدۇ، ۋاپا قىلىدۇ، ئوغرىلىق قىلمايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئېتىبارى بىلەن ئەسلى نىكاھنىڭ نېمىسىگە، ماھىيىتىگە خاس. ئەمما ھازىرقى كۈندەكچۇ، ئەرگە تەگدىم دەپ تەگكەننىمۇ ئۇقمايدىغان. ئۇ چاغدا ئەر ئايال ھەر ئىككىسى ھوقۇقتا باراۋەر دەپ، مەن ئۇنىڭدىن قالامدىغان دەپ ئۆيگە كىرىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق جېدەل ماجىرانىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىدىغان ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. بۇ ھەرگىز ئۇ ئەسلى دۇنيادا ھەممىمىزگە مەلۇم. بىر ئائىلىنىڭ ئىچى، ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە ئىككى ئوخشاش نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېچقانداق تەرەققىي قىلمايدۇ، ئۇ داۋاملاشمايدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۆلىدۇ. شۇنداق ئائىلىدىمۇ شۇنداق. بۇ يەردە ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاياللارنى كەمسىتىش ئەمەس، ئايالنى خارلاش ئەمەس. ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس بولغان خىزمەتچۇ بۇ. چۈنكى ئەرلەرنىڭكىدەك ئىش ئالماق، ھوقۇقتا باراۋەر ھەممە ئەر كىشىنىڭ قىلغان ئىشىنى ھەممىنى قىلالامدا؟ ئېغىر ئىشنى قىلالامدۇ؟ ئۇرۇشقا چىقالامدۇ؟ قاتتىق ئەڭ زور بولغان ئىشنى بۇ ئادەم ئايال قىلالامدۇ؟ تەبىئىتى كۆتۈرەلامدۇ؟ مانا ئىسلام دىنىمىزنىڭ شۇنداق ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان، مانا ئاتېئىست كوممۇنىستتىن ئىبارەت بولغان مۇشۇ مەخلۇقلار قانداق قىلدى؟ بىچارە ئاياللارنى ئالداپ، ئەر ئايال ھوقۇقتا باراۋەر دەپ، مانا ئاشۇ كېچە كۈندۈز كەچكىچە ئېتىز ئىشلىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆيگە كىرگەن ۋاقتىمىزدا ئۇنى قوڭغا قويۇپ، يەنە بىر ئولتۇرالماي، ئۇنىڭ ئامالى يوق. يەنە ئۇ بالام دەپ ئاشلىتىمەن دەپ ئاشتاق قىلىپ، يەنە شۇ گۇيخا ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ دولقۇن دەپ بىچارە ئايالىنى قانداق ھالەتكە ئەكىۋاتتى؟ مۇشۇنىڭ ئۆزى ئاللا ئاياللارنىڭ ھەققىنى بەرگەنلىكمۇ؟ بەرگەنلىكمۇ؟ ئۇنداق بولسا، ئاياللارنىڭكى ئۆزى ئاشتاق بولغان ۋاقتىدا، ئەرلەرمۇ ئاشتاق بولسا، ئەرلەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا مۇنداق، مانا، ما ئۆيدىكى ئىشلار مۇنداق قىلسۇن دېمەيدۇ كاپىرلار. ئۇنداق قىلمايدۇ. ئەمما ھوقۇقتا باراۋەر ئىشلىتىدىغان ۋاقتى، چۈنكى ئاياللارنىڭكى تەبىئىتى ناھايىتى يەڭگىل، ئىشتىك بىر نەرسە تەسىرگە ئۇچراپ كېتىدۇ. بۇ قىلىش ئارقىلىق بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزنىڭكى ئىدىيىمىزنى قوللايدىغان ئادەم تاپىمەن دەپ مۇشۇنداق قىلىپ ئوتتۇرىغا قويغان بىر نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ سەپسەتە. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئەنە نەچچىلىغان ئاياللارنى ئۆزى ۋەيرانچىلىق قىلىۋەتتى. بۇ بىر دۈشمەن بۇ. دەيدۇ ئەبۇ ھۇرەيرە، ئەلا ئىسرى زالىك. مانا مۇشۇنىڭ ئارقىسىدا يەنە مۇنداق بىر ھەدىس بار. ۋە تەرك ئەتمىدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئىمراننىڭ قىزى بولغان تۆگىنى ھەرگىز نېمە قىلىپ باقمىغان، مىنىپ چۈشۈپ باقمىغان. ئاندىن ئۇنىڭدىن بۇ يەردە مىنىپ باقمىغان دېگەندىكىن، تۆگە مىنگەن ئاياللارنىڭ ئەڭ ياخشىسى مانا مۇشۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئاياللىرى دېگەندىكىن، يەنى پەقەت قۇرەيش قەبىلىسىدىكى ئاياللارنىڭ ئەڭ ياخشى بولۇشى تۆگە مىنگەن ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىكى ئاياللارغا نىسبەتەن. ئەمما مەريەم ئەلەيھىسسالام ئۇنىڭ ئىچى، بۇنىڭ ئىچىدە ئەمەس. ئانداق مەريەم ئەلەيھىسسالام ئۇنى نېمە دەيدۇ؟ يۇقىرى مەرتىۋىسى شۇ كاتتا دەيمىز دېمەكچى ئەمدى. مانا ئەگەشتى بۇ نېمىگە؟ ئىبن شىھابقا ياكى يۇنۇسقا. زۆھرىنىڭكى قېرىندىشىنىڭ ئوغلى ئىسھاقى كەلبى زۆھرىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ. نېسىكى نېمە؟ سەنەدى نېمە؟ ئىككى. مانا ئاللا تائالانىڭكى يا ئەھلەل كىتاب دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. ئاللا تائالا مانا قۇرئانى كەرىم شۇنداق دېدى. ئەمدى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنى تۇغۇلغىلى 2000 يىل بولدى. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن 1000 يىلدىن كېيىن شۇ ئەتراپ شۇ تۇغۇلغان. يەنى 700-800 يىل. شۇ تۇغۇلغان ۋاقتىدا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ھاياتتى. مانا ھايات بولغاندىن كېيىن زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى مانا ياشىنىپ قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئاللاغا دۇئا قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە دۇئانىڭكى نەتىجىسىدە ئاللا تائالا يەھيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. پەيغەمبەر قىلىپ قالغاندىن كېيىن بۇ يەھيا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالام ئىككىسى نېمە؟ ئىككىسىنىڭكى ئۆزى بۇ نەۋرە. نەۋرىچۇ شۇ. نەۋرىچۇ شۇ. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بولغان مەريەم، مانا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئاچىسىنىڭكى نېمىسى ئىكەن؟ بالىسى ئىكەن. يا سىڭلىسىمىزنىڭ بالىسى. شۇڭا مەريەم ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۆزىچۇ باققان. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ھازىرقى دۇنيادا بىر قانچە دىن بولۇپ، شۇنىڭ ئىچىدىن خىرىستىيان دەۋاتقان، ئەرەبچىدە بۇنى ناسارا دەيمىز. ناسىرىيە دەيدۇ بۇنىڭكى مۇفرىدى، ئۇنىڭكى جەمئىسى ناسارا. بۇ ناسارا دەپ بۇ يەرنىڭكى ئىسمى بىلەن ئاتالغان بىر دىن. چۈنكى پەلەستىندە ناسىرىيە دەپ بىر شەھەر بار. ناھايىتى قەدىمىي شەھەر، 2000 يىلنىڭ ئالدىدا بار شەھەر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ناسىرىيە دېگەن جاينىڭ ئۆزىدە، قۇددۇسنىڭكى شەرق تەرىپىدىمۇ، شۇ يەرنىڭ ئۆزىدە مەريەم ئەلەيھىسسالام ئاشۇ يەردە تۇغىدۇ. تۇغقاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامنى شۇ ئېتىبار بىلەن ئىسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىننىڭكى ئۆزىنى ناسىرىيە دىنى. يەنى ناسىرىيە دېگەن جايدا تۇغۇلغان ئادەمنىڭكى دىنى دەپ نېمە قىلدى، ئۇنى ئاتالدى. ئاتالغاندىن كېيىن ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەپ ئاتالدۇق؟ ئۇ چاغ نېمە دەپ ئاتايمىز؟ دۇنيادا ھازىر خىرىستىيان، يەنى خىرىستىيان دەپ ئاتالدى. ئۇنىڭدىن باشقا خىرىستىيانلارنى ۋە يەھۇدىيلارنى ئەھلى كىتاب. كىتابنىڭكى، كىتاب چۈشكەن نېمىلەر؟ كىشىلەر دەيدۇ. كىتاب چۈشكەن كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى پەيغەمبىرى ۋاپات بولغاندىن كېيىن بىر قانچە يىل، بىر قانچە ئەسىردىن كېيىن بۇلار ئۆزىنىڭكى ئەسلى چۈشكەن كىتابنى ئۆزى ئۆزگەرتىۋەتتى. ئۆزگىرىپ خاتا دىنغا، خاتا ئېتىقادقا چۈشۈپ كىرىپ قالدى. كىرىپ قالغاندىن كېيىن مۇسا پەيغەمبەر پەيغەمبەر بولدى. پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدىكى خىرىستىيان، يەھۇدىي دىنىنىڭكى ھەممىسىنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل بولغان، مەقبۇل بولغان سالاھىيەت ھەممىنى تۈگەتتى. نېمە قىلدى ئۇنى؟ تۈگەتتى. مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن ھامان ھامان مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن، جەزمەن شۇ پەيغەمبەرنىڭ ئۆزىگە ئىمان ئېيتىش ۋاجىپ. بۇنى ھەتتاكى ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىمۇ مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ئۇنىڭكى ئۇلۇشى قىلمىدى. قىلمىغاندىن كېيىن ئەمەلىيەتتە مەۋجۇت بولۇش ئېتىبارى بۇنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى ئەھلى كىتاب دەپ ئاتالدى. ئەھلى كىتابنىڭ ئۆزى ئۆزىنىڭكى دىنىي ئېتىقاد ھەددىدىن چېكىدىن ئېشىپ كەتكەن مۇشۇنداق قالايمىقان خۇراپىي ئېتىقادلارچۇ بار. بۇنىڭغا قارىتا شۇڭا بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن ئاشۇنداق شۇلارنىڭكى دىنىدىن كەلگەن كىشىلەرنىڭكى نېمىسى بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتتە دەيدىكى، ھەي ئەھلى كىتاب، لا تەغلۇ فى دىنىكۇم. چېكىدىن ئېشىپ كەتمەڭلار سىلىنىڭ دىنىڭلاردا. نېمە غۇلۇ دېگەن نېمە؟ بىر نەرسە، بىر نەرسە ھەددى بولغان بولسا، بۇ يەردە، ما يەردە توختىغان ئۆزىنىڭ نورمال. ئەمما بۇ يەردە ئېشىپ، ئاشتاق قىلىپ كەتكەن بولسا، نېمە دەيدۇ؟ غۇلۇ دەيدۇ ئەرەبتە. ئۆزۈڭلارنىڭ دىنىڭلاردا چېكىدىن ئېشىپ كېتىدىغان ئېتىقاد، ئەمەللەرنىچۇ قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ توغرىچۇ بولمايدۇ. ئۇ قاۋۇل. مەن ئېتىقادىي جەھەتتە ئىسا ۋە مەريەمنىڭ ئۆزى ئاللانىڭ نېمىسى، سىلىغا ئوخشاش بىر بەندە. بۇنىڭغا قارىتا ئاللا ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ سۆزى ئارقىلىق، كارامىتى، قۇدرىتى ئارقىلىق مانا بىر پۈۋلەش، روھنى پۈۋلەش بىلەن مەريەم ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ ئۇنىڭدا مانا ھامىلىدارلىق تۇغۇلدى. بۇ نېمە بىر ئالاھىدىلىك بار؟ نېمە بۇ ئالاھىدىلىك؟ بۇ ئالاھىدىلىك بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا سىلەر بۇنىڭغا قاراپ، ۋاي ئىلاھنىڭكى روھى، جېنى مۇشۇ يەرگە چۈشۈپتۇ، يەر شارىغا چۈشتى دەپ، ئىلاھ دەپ شۇ ئېتىقاد قىلىۋالماڭلار. شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئىلاھنىڭكى ئاپىسى بولغان بۇ كاتتا زات دەپ ئۇنداق شۇ ئېتىقاد قىلىۋالماڭلار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر مۇنچە ئېتىقاد قىلغان نەرسە شۇ بار. ئەسلى نورمال نېمىدە چېكىدىن ئېشىپ كەتكەن، ئۆزگەرتىپ قىلغان بۇنداق بىر ئىشنى شۇ قىلماڭلار دەيدۇ. يەھۇدىيلارغىمۇ شۇنداق دېگەن گەپ. ۋە دېمەڭلار سىلەر، ھەي يەھۇدىيلار، ئەھلى كىتابلار، ئاللا تائالاغا پەقەت ھەقنى دەڭلار. ھە؟ ئۇ ھەقنى دەڭلىكى، ئاللا قانداق بولسا شۇنداق دەڭلار. ئۇ سىلىگە ئوخشايدىغان بىر ئىنساننى قوپۇپ ئاپىرىپ، ئاللا، ۋاي ئىلاھ دەپ ئۇنداقچۇ دېمەڭلار. جەزمەن مەسىھ ئىسا، ئىسا مەريەمگە كەلسەك، مەن ئاللانىڭ ئەلچىسىدۇر، ئاللانىڭ ئەلچىسى ئۇ. ۋە شۇنداق ئاللانىڭكى سۆزىدۇر. ئاللا تائالا نېمە دېدى؟ كۇن دېدى. شۇنىڭدىن قالغان مەخلۇقاتلار، پۈتۈن مۇشۇ مەۋجۇدات، مەخلۇقاتلارنىڭ ھەممىسى ئاللا تائالانىڭكى بول دەيدۇ. مەسىلەن، يامغۇر ياغىدۇ، قار ياغىدۇ، مۇشۇ مانا كېچە-كۈندۈز بولىدۇ، سوغۇق، ئىسسىق بولىدۇ، تۇغۇلىدۇ، ئۆلىدۇ دېگەندەك، مانا زىرائەت ئۈنىدۇ ۋە يوقايدۇ دېگەندەك، مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى ئاللا تائالانىڭ بول دېگەن، ئاشۇنداق قىلىپ بۇيرۇق قىلىۋاتتى، شۇ بۇيرۇققا ئاساسەن بولۇۋاتقان نەرسە. ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشىمۇ شۇنداقچۇ بولغان بىر ئىش. نېمە ئۇ ئىش؟ مانا ئۆزى كەلمىسى بۇنى ئاللا تائالا مەن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە قىلغان؟ تاشلىغان. ۋە شۇنىڭدەك ئۆز تەرىپىدىن بولغان بىر روھنى ئۆزى نېمە قىلغان؟ تاشلىغان. ئۆزىنىڭ روھتا، ئۆز تەرىپىدىن بولغان بىر نېمە ئۇ؟ ئىسا ئەلەيھىسسالام بىر روھ. ئۆز تەرەپتىن كەلگەن بىر روھ. يەنى ئاللاغا مەنسۇپ بولغان ئالاھىدە ئۇلۇغ بىر روھ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ زات. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلىڭلار؟ ئىشىنىڭلار. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىشىنىڭلار. ۋەلا تەقۇلۇ سالاسە. ئىشىنىش جەھەتتە سىلەر دېمەڭلار، بىزنىڭ ئىلاھىمىز ئۈچ ئىلاھ، ئىسا، مەريەم دەپ ئۇنداقچۇ دېۋالماڭلار. ئۈچىنىڭكى مۇرەككەپ بولغان تەرىپى بىزنىڭ ئىلاھ بولۇپ، قانداقكى ئىلاھنىڭ ئۆزى روھ بولغاندىكىن، مانا مەريەم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ قورسىقىغا چۈشۈپ، روھنىڭ ئۆزى، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئاندىن كېيىن مانا ئىسا ئەلەيھىسسالام بولۇپ، ئۇندىن كېيىن ما دۇنياغا كەلدى. بۇ روھنىڭ ئۆزى ئايال چۈشۈپ مانداق قىلدى دېمەڭلار. ئۈچتىن مۇرەككەپ نەرسە بولغان ناسۇس، ناسۇ دەيدۇ. مانا مۇشۇ خىرىستىيان دىنى مۇشۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلماڭلار، ئۇنى ئېتىقادچۇ قىلماڭلار. بۇ نېمە؟ خاتا. ئىنتەھۇ خەيرەن لەكۇم. ئۈچ ئىلاھ. شۇڭا خىرىستىيانلارنىڭكى پۈتۈن ئېتىقادىنىڭكى ھەممىسىدە بۇنى نېمە دەيدۇ؟ خۇدايىمىزنىڭ ئۆزى، يەنى ئاللانىڭ ئۆزى ئۈچ دەيدۇ. قاۋۇ ئاللا، ئىسا، مەريەم. بۇنى دەيدۇ. ئەمدى بۇنى دەپ، بۇنى دەيدۇكى، بىزنىڭ تەۋھىد ئېتىقاد، بۇ قانداق قىلىپ ئەقىلگە مۇۋاپىق بولىدۇ؟ سەن ئۈچ نەرسىگە قانداق بىر دەپ ئۇنى قىلىسەن؟ سەن ئۈچ نەرسە قىلىۋاتساڭ دەيمىز ئەمدى. ئىنتەھۇ. نېمە قىلىڭلار بۇ ئۈچ دېگەن ئېتىقادنى يېنىڭلار. خەيرەن لەكۇم. بۇ خەيرەن لەكۇم دېگەن، ئۇقسۇدۇ خەيرەن لەكۇم. سىلەر ئۈچۈن ياخشى بولغان نەرسە مەقسەت نېمە قىلىڭلار، ئۇنى تەلەپ قىلىڭلار. بۇ خەيرەن دېگەن نېمە؟ مەپئۇلۇن بىھى بولۇپ، ئۇنىڭكى ئامىلى نېمە؟ ئۇ مەھزۇپكەن، يەنى ئۇقسۇدۇ خەيرەن لەكۇم. ئۇ چاغدا سىلەر يېنىڭلار، سىلەر ئۈچۈن بولغان ياخشىنى يېنىڭلار دېگەن گەپ ئەمەس بۇ يەردە. چۈنكى ما گەپنىڭ خەيرىنى شۇنى بىلدۈرۈش، شۇڭا ئۇنىڭكى ئامىلى بولغان ئۇقسۇدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇتلۇبۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئۇ يەردە مەھزۇپ دەيمىز. سىلەر ئۈچۈن ياخشى بولغان نەرسىنى ئىزدەپچۇ تېپىڭ. سىلەر ئىنسان بولغاندىكىن، ئەقىللىق بولغاندىكىن، بۇ نېمە ياخشى بولغان بولسا شۇنى دەڭلىكى، ئاللانىڭ ئۆزى بىر. ھەرگىز ئىسا ۋە مەريەم شۇ ئەمەس. ھەم ئۇنىڭكى ۋۇجۇدىغا چۈشكەن شۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. پەقەت ئىلاھ كىمدۇر؟ بىردۇر. سىز ئۈچ دېۋاتسىز ئۇنداقچۇ ئەمەس. دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئاللا تائالاغا مانا، ئاللا تائالا مۇشۇ ئەھلى كىتابتىن ئىبارەت بولغان مۇشۇ يەھۇدىي خىرىستىيانلارغا مۇشتاقچۇ خىتاب قىلىۋاتىدۇ. خىتاب قىلىپ، مانا مۇشۇنى ئويلىغان بولسا، ئادەم دۇنيانى ئىگىلىۋېلىپ، پەن تېخنىكىنىڭ ئۆزىنى ۋاي ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ، ئۇنى ھەممىمىز ئۇنى قارىغان بىلەن قىبلىمىز قىلىپ، دۇنيا ئىشىدا. ئۇنىڭكى ئەسلى ئا تەرەپنى ئەقىل ئىشلىگەن بىلەن يەنە بىر ھەقىقەتنى تەرەپ تاپقان ۋاقتىمىزدا، مانا قاراڭغۇ ئەقىل ئىشلىمەكلىك. بۇنىڭ ئۈچۈن ئەقىل ئىشلىمەك. بۇ دىنىي ئېتىقاد دېگەن ئاجايىپ ئېتىقاد دېگەن نەرسە شۇ. ئۇ ئەقىل ئىشلىگەن نەرسىنىڭ ئۆزىنى قارا قىلىپ قويغان گەپ. ئەقىلنىڭ بۇنچە ئىش قىلمايدىغان گەپ. شۇ خۇراپىي، جاھىل ئادەملەرنىڭ ئۆزى شۇ ئەقىلگە مۇۋاپىق ئىشلىمىگەندىن كېيىن، ئەقىلگە مۇۋاپىق بولغان ئىشنىڭ ھەممىسىگە ئىشلىپ كېتىش سەۋەبچى شۇ. بۇ ئېتىقاد دېگەن ئاجايىپ نەرسە. دېدى ئەبۇ ئۇبەيد، كەلىمەتۇھۇ دېگەن، نېمە بولسا كەلىمەتۇھۇ دېگەن ئاللانىڭ سۆزى دېگەن گەپ كۇن پاكان. كۇن پاكانە دېگەن سۆزنىڭ ئۆزى شۇ، شۇ دەيدۇ. دېدى ئەبۇ ئۇبەيدنىڭ باشقىسى روھۇم مىنھۇ دېگەن، يەنى ئۆز تەرەپتىن بولغان روھدۇر ئىسا دېگىنى، يەنى ئەھيائۇن پەجەلە روھەن. يەنى نېمە ئەھياھا پەجەلە روھەن. يەنى ئاللا تائالا تەرەپتىن بولغان بىر روھ دېگىنى، ئاللا تائالا ئۇنى تىرىلدۈردى، تۇرۇپ تىرىلدۈرۈپ ئۇنى نېمە قىلدى؟ روھ قىلدى. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ئاللا تائالا يوق يەرنىڭ ئۆزىنى بۇنى تىرىلدۈرۈپ، ئۇنى جان كىرگۈزۈپ مۇشتاقچۇ قىلدى دېگەن نېمە گەپ دەيدۇ. ۋەلا تەقۇلۇ سالاسە. سىز ئۈچتۇ دېمەڭلار. سىز ئىلاھىمىز ئۈچتۇرچۇ دېمەڭلار دەيدۇ. شۇڭا خىرىستىيانلارنىڭ ئىچىدىمۇ بىر قانچە مەزھەپ بار. بۇ ئاجايىپ نېمە ئۇ؟ بەك بىر-بىرىگە زىت. قانداقكى ئىسلام دۇنياسىدىمۇ ئەڭ چوڭ ئىككى مەزھەپ بولغاندەك، بىرسى سۈننىي، بىرى شىئە. قالغان مەزھەپلەرمۇ بار. قالغان مەزھەپنىڭ ئۆزى بۇ شىئەدىن پارچىلىنىپ چىققان مەزھەپلەر بۇلار. ھەممىسى. ئازغۇن. قەدىرىيە دەيمىز، مۇئتەزىلە دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز. مۇشۇنىڭكى ھەممىسى ئىسمائىلىيە دەيمىز، دۇرۇزى دەيمىز، ئاغاخانىيە دېگەن مۇشۇ شىئە دېگەن مەزھەپنىڭكى نېمىسى بىر تۇتاشلىق، بۇنىڭدىن پارچىلىنىپ چىققانلار بۇلار. بۇنىڭكى ئەسلى بۇ شىئەلەر ئېتىقادى ئوخشاش. ئۇ نېمە ئوخشاش؟ ئەمدى شۇنىڭدەك خىرىستىيانلارنىڭ ئۆزىدە ئۈچ چوڭ دانە پىرقە بار. بۇ نېمە؟ كاتولىك، پروتېستانت، ئاندىن كېيىن، كاتولىك، پروتېستانت، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نېمە بار؟ چوڭ مەزھەپچۇ بار. يەنى ۋاتىكاننى ئاساس قىلىدىغان كاتولىك، پروتېستانت، دېگەندەك، بۇ يەنە بىر مەزھەپ بار. بۇ ئۈچ مەزھەپ چوڭ. بۇنىڭكى تەھتىدە يەنە بىر قانچە يۈز مەزھەپ بار. يەنى كۈندىن كۈنگە بۇنىڭكى شۇ خىرىستىيانلارنىڭكى يەنە شۇ ئىچىدىن يەنە بىر قانچە يېڭىدىن ئوخشىمىغان، ئوخشىمىغان مۇشۇنداق مەزھەپلەر نېمە قىلدۇق بۇنىڭغا، بۇنىڭ ئۈچۈن چىقتۇق ئەمدى. ئۇبادەتە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. بىر ئادەمگە گۇۋاھلىق بەرسە، شۇنىڭغا جەزمەن يالغۇز ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. مانا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ شېرىكچۇ كەلتۈرمەيدۇ. ۋە يەنە شۇنىڭكى جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ بەندىسى ۋە ئەلچىسىدۇر. جەزمەن ئىسا ئاللانىڭ بەندىسى ۋە ئەلچىسىدۇر. ۋە ئۇ ئاللانىڭكى شۇ كەلىمىنىڭ ئۆزى مەريەم ئەلەيھىسسالامغا تاشلىغان سۆزىدۇر ۋە ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر روھتۇر. دەپ مۇشۇ جەننەت ھەقتۇر، دوزاخ ھەقتۇر دەپ مۇشۇنداق ئېتىقاد قىلىدىكەن، بۇ كىشىنىڭ ئۆزىنى ئاللا تائالا جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئانداق بىر نېمە بولدى مۇنى ئەمەلدىن. ئۆزى نېمە ئەمەل قىلغان بولسا، شۇ ئەمەلگە ئاساسەن جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرىپ، ئەمەلگە ئاساسەن جەننەتنىڭ ئىچىدىكى مۇكاپاتقا، بىرىنچى دەرىجىلىكمۇ، ئىككىنچى دەرىجە، ئۈچىنچى، قانچە دەرىجىگە مۇۋاپىق كەلگەن بولسا، شۇنداقچۇ كىرگۈزىدۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى ئىچىدىكى ئاساس بىر نەرسە نېمە ئىكەن؟ ئىسا ئەلەيھىسسالام ئىكەن. ئىسا ئەلەيھىسسالام مەن ئاللانىڭكى، مەن كۇن دېگەن سۆزدىن كەلگەن بىر روھكەن، بىر سۆزى ئىكەن دېگەن بىزنىڭ نېمىسى بولغان ئېتىقادىمىز بولىدىكەن. ئەگەر بىر ئادەم ئۆزى بۇنداق ئېتىقاد قىلمايدىكەن، ئۇ ئادەم نېمە قىلالمايدۇ؟ جەننەتكە كىرەلمەيدۇ. بۇنداق چۈنكى ئېتىقاد قىلىمىز. يەنە جۇنادىدىن رىۋايەت قىلىنىدۇ ۋە زىيادە قىلدى بۇ. من أبواب الجنة ثمانية أيها شاء. يەنى جەننەتتىكى سەككىز دەرۋازا قايسىدىن خالىسا، بۇ ئادەمنى ئاللا تائالا شۇ جەننەتكە نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق ئېتىقاد قىلسا كىرگۈزىدۇ دېگەن نېمە گەپچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشۇ. مۇسا ئەلەيھىسسالام ئاشۇنداق ئېتىقاد قىلىمىز. مەسىلەن، ياقۇپ ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام، ياقۇپ، يۈسۈپ، داۋۇت، سۇلايمان، مانا زەكەرىيا، يەھيا، ئۇنىڭدىن باشقا مەريەم ئەلەيھىسسالام ھەم ئىسا ئەلەيھىسسالام. بىز ئۇنى نېمە دەيمىز؟ ھەر قانداق ئەيىب نۇقسىدىن، نۇقساندىن پاكىز. بۇ ئەڭ ياخشى كىشىلەر. بىزنىڭكى ئۈلگىمىز، شۇنىڭدەك پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمما خىرىستىيان، يەھۇدىيلار ئۇنداق نېمە قىلمايمىز، بىز ئۇلارغا ئۇنداقچۇ ئېتىقاد قىلمايمىز. قانداق قىلىدۇ يەھۇدىيلار؟ ھەر پەيغەمبەرنى تىللايدۇ يا بۇلار. ھەتتا داۋۇت ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر، پەيغەمبەر دېمەيدۇ. نېمە دەيدۇ؟ كىرال. يەھۇدىي كىرالى دەپ شۇ ئاتايدۇ. ھە، دەيدۇ. يەنى بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشۇنداق نېمە ئۇ مۇھىم. كەڭ. بۇ يەر بۇنداق پەيغەمبەرنىڭ ئوتتۇرىسىدا ئايرىپ ئۇنداق قىلىدىغان نېمە يوق، ئۇنداق بىر ئېتىقادچۇ يوق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.